سننے یا شیعہ کی دربار بطول چاہیے وہاں بہت بڑی دعا پہ منگا ما حسن تو ہم کسی دان محبت میں سمجھ کلیجہ تھلے آئے تھوڑے واسطے دعا تھوڑے سرا کے ناز کریں گے تو سمے رسول کے پترانی میں اپنی غریبی یاد حسین کی کریمی جڑا بندہ بھول گیا اس خاندان پاک نے وہ رل گیا پاکستان دے بہت بڑے ذاکر حاجی نجم شاہ صاحب کی مدرسی جتنے مومنین مومنان ٹرائے رسول پر مستے سلوات با جماعت اللہم سنن دے منہ وچ ہو تو میرے پڑھن دے منہ وچ پوری دنیا ایک میری سطر پڑھی جا رہی ہے میں آپ ہی ہر مجلس وچ پڑھدا ہوں کہ تو مننے تاں بھی علی تو نہ مننے تاں بھی علی اور علی اس واسطے علی ہے جو علی نو بناون والا بھی ہے یا علی جو ذاکر اتنے جو پٹواری بھولی پہ وہ ذاکر نہیں ہوتا جڑا بندہ بینڈ ہو رئیس انبیاء فرمائے ذکر علی نے بعد علی کا ذکر کون فرما رہے رئیس انبیاء فرما رہے ہیں علی کا ذکر عبادت جی سنن دے منہ چو تو ایک سطر پڑھ کے قصیدہ پڑھ ذکر و علی عبادت قبلہ آغا صاحب مالک صحت عطا انہاں دا سایہ قائم جتنے مولا دے ذاکر بیٹھے میرے بھائی میرے بچے اللہ انہاں بہت عزت عطا بھائی سن جاؤ مجمع ایک سطر آپ کے قصیدہ پڑھ سردار انبیاء فرما رہے ہیں علی کا ذکر عبادت میرے علی سفر کی محنت علی کا ذکر آواز آتا کرے میں آپ ہی ساتھ جزا کروں گا جی صاحب بسم اللہ ذکر علی و نبادہ مرشد علی دا ذکر عبادت لو جی سطر پڑھا لگا تے کچھی دا مجمع ہے زیادتی دی حد ہو گئی مسلسل علی کو قضا کر رہے ہو ربانی شاہ لطف مسلسل علی کو قضا کر رہے ہو
عبادت گزار ہو، یہ کیا ہے؟ نعت رسول مقبول، یعنی مولا امین دی طاقت تسی ویکھو کہ جبرائیل بھی پر سنبھلیندا ہے جو علی دا وار پہ چلدا، لیکن محمد مصطفیٰ دا مقام ویکھو، اتنی طاقت دا مالک محمد دے اشارے تے چل رہا بھائی، بڑا سلجھا مجمع ہے، انتظار نہ کر. عرب وچ قحط پہ گیا، بارش نہ ہوئی، بندے مرن لگ پئے. اعلان ہویا بھائی جڑے جڑے بندے لک لک کے عبادتاں کرتے ہیں نا اپنے خدا دے سامنے، انہوں نے کھلی چھٹی ہے، وہ اپنے اپنے خدا لے کے پیڑے چاہن، انہوں نے جھکن جی میں جھک دین، گھر تاں مینہ نے جو سن رحمت دی بارش بسوا دی. خیبر خندق تباہ سارے اندر جھاکا لتھ ہویا. ایک سطر سنو سے، ایک سطر سنو. وہ بندے ڈرن بس، جنہاں نوں نہیں پتا انہاں نوں پتا لگ ویسے. اعلان ہون دی دیر آئی، کوئی 150 خدا میدان چ. بڑا مزہ آ رہا ہے گل کرنے میں، دو یا تر منٹ نہ چھو. آخا بھائی جی میں جھک دے ہو جھکو، بندے جھکن لگ پائے، چنگا ٹل ماریا انہیں، خدا جی کوئی رحمت دی بارش. بھائی بڑا مزہ آ رہا ہے گفتگو دا. ڈیڑھ سو خداواں دے سامنے بندیاں ٹل مارے تے کچھی والے کڑی ہیک نہ چھوڑی. کڑی ہیک نہ ڈٹھی. میں اپنی زبان پہ پڑھ، یعنی قطرہ پانی دا بھی انہاں آخر جی ہون بندے منہ جوڑے، انہاں آخر یار اتنے اتنے عبادت گزار اکٹھے ہوئے نے، اپنے اپنے خدا لے کے آ گئے، لیکن اجا تک رئیس مکہ جناب ابو طالب نہیں ہے. شیر سالک مکاؤن لگا بھائی، گل کا مزہ لینا. اجا تک رئیس مکہ نہیں آ. وہ چند بندے دے دین چاہ بھائی شاید کوئی بت جناب ابو طالب کول بھی ہو سکے. وہ سارے بندے اکٹھے ہو کے اے کل عالم پناہ دے دروازے دے بڑا مزہ آ رہا ہے گل کرن دا. عالم پناہ دے دروازے دستک دیتی، اندروں آواز آئے میں تھوڑی نسلوں نوں جاننا، انتظار کرو میں آ رہا. کچھی والے لطف لینا، میں 8-9 محرم مسلسل کچھ چ پڑھتا، اتنے اتنا دیر بندہ کھلوندا نہیں. لطف لانا جی،
بندیاں دے ذہن وچ آئی جو شاید حضرت ابو طالب علیہ السلام کو کوئی بت ہو سی تو وہ بھی لے کے آ سکتا. بھائی ماما دیا جھولیاں جو ذکر سنن لگے ہو پوری ذمہ داری نال گفتگو کر رہے ہیں, پوری ذمہ داری. سارے لوگوں کی دین عالم پناہ تے لگی ہوئی, چند لمحے بعد دروازہ جو کھلا ہے سجے موڑے تے پانچ سال نے محمد جا کے ابو طالب باہر پانچ سال دے محمد نچا کے سرکار ابو طالب باہر انہیں آخیا جی کوئی اور شہ ہے جناب ابو طالب بادشاہ کو پوچھا کوئی اور شہ بھی ہے فرمائیں ان فقط محمد. انہیں آخیا جی آج مجمع بڑا ہے تو پوچھ سکتے ہیں تو آڈا دین کیڑا ہے فرمائیں ان میرے دین دا نام محمد. مجلس مکسی لفظ تھوڑے ذہن چ گردش کرے میرے دین دا نام. انہاں آخیا جی مہربانی کرو اسی تے ٹریل مار رہے ہاں ساڈے خدا کچھ نہیں کہتا. ابو طالب فرمائیں ساڈا وہ خدا ہے جنوں میں بھی جھکدا ہوں حسن محمد جو. جاگ دے بیٹھے ساڈا وہ خدا جنوں چودہ جھکتے ہیں وہ. لو جی نتیجہ یہ دعا منگو بارش واسطے فرمائیں نے جی نہیں یہ مکے دی وڈی پہاڑی یہ چوٹی تے میں محمد نوں چا کے چڑھتا رسول نوں بلند کر کے وقت میں دعا منگا. بڑا مزہ آ رہا ہے گل کرنا. انہاں آخیا جی پہاڑی دی ہائٹ بڑی بڑی بلندی جی پہاڑی فرمائیں نے جی میں تم دسا میرے اختیارات کتنے. پھر ربانی شاہ پہاڑی دے پاسے ویکھ کے جناب ابو طالب نے ان کیتا مزہ آ رہا ہے بھائی سن جا مجمع جناب ابو طالب نے دسا جو میں تو اپنے اختیارات دسا جو اللہ نے میں اختیارات کر میرا ویکنا جی پہاڑی دے پاسے پہاڑی جھوکا جی چچا بھتیجا سوار ہو گئے اتنی وڈی پہاڑی تے چڑھ کے پانچ سال دے محمد نو نگہبان رسالت نے ہتھاں تے بلند کیتا آسمان دا منہ کر کے فرمایا نے الہی محمد دے سونے ہتھاں دا واسطے ہی رحمت دی بارش تہاڈے سنن دی کیا ہے. محمد دے سونے ہتھاں دا واسطے ہی رحمت دی بارش. بارش جو لتھی نا جی ڈیڑھ سو خدا رڑدا نظر بندیاں اپنے اپنے خدا دی پہ گئی نپو بھائی مندر ویکنا جی اس رنگ جناب ابو طالب علیہ السلام نے ہاتھ ہاتھ چاہ جگہ دو جی بابے رنگ خیر خیر کچھ نہیں ہوتا تو صحیح بڑے ہونے جی بابا جی پڑھیے جی تھوڑی انتظار چ میں روکی میرے ویکو جی انج محمد مصطفیٰ نے ہاتھ ہاتھ چایا اللہ نو منظر بڑا پسند آیا آواز آئی محمد اج علی دے پیو نے
مکہ دی پہاڑی تے ہتھا تے چاہ کے تن بلند کیتا ہے، میں اللہ پہ آدم ابو طالب دا احسان لہامی کیویں لہاوا، اللہ پہ آدا ہے بلانے آدم منبر تے پتر نو انج بلند کری بندے نے پتہ لگے جے محمد بلند ہے انج علی بلند بارہ شروع ہو گئی جی، لطف لے گل مکے دی ہے، ہن نہ پریشان ہویا گل مکے دی ہو، منظر کیا ہے سلوات با جماعت چند کرم کی بارش ہے، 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 ہر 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 چند کرم کی بارش ہے، یا مت حسین صاحب لے آ رہے بارش ہے، قیامت کال میں فرد ثانی تے غور اسا جیو گل بچلے دیوان ہر چند کرم کی بارش ہے، ہر چند نور کا چایا ہے، چند نور کا چایا ہے، ہر چند کرم کی بارش ہے، ہر چند نور کا چایا ہے، چند نور کا چایا ہے، عید خدا کے پردے میں ہے، عید خدا کے پردے میں حسنین کا دانا آیا ہے، آیا ہے، ماشاء اللہ ہے عید خدا کے پردے میں حسنین کا نانا آیا، جس رنگ کے جناب ابو طالب نے رئیس انبیاء نو چایا نے وہ منظر کیسا ہے، تسا جیو گلے پچڑے دیوان با جماعت ایک سطر حسب آدم، جڑے نیت کے آئے خزان آؤ جی آؤ،
میں تو پہلے آ کے مزاق کرتے ہیں جو پٹواری بولی پیا پاکستان دے بہت اچھے جاگ آپ نے مثال سید گلشن شہزاد ایک سطر پڑھیے جی تو مکائی واسطے نہیں پیوایا میں بولا گاڑی بن جوں جہرا پہلوان بن جوں نہیں اس واسطے تہاڈیاں ساڈیاں ماواں نادے علی پڑھ کے دودھ پیوایا تے جھولی چ بہا کے پہلا درس دتا ہے او میرے پتراؤں جتھے جس پیڑ چ سارے مرشد علی دا نام آوے ڈھلے نہ پوے جج بنو تو شیر پڑھو ایک نبی دی ماں ایک ولی دی ماں پھر سنو بھائی ایک نبی دی ماں ایک ولی دی ماں ماواں دوویں ہوں ونڈ ویکھو جو مالک نے عزت کیویں عطا کی بے قدر روگا نہیں پہ پڑتا ذہن تیار ہو کچھیا لیا جس شہنشاہ دیا ہتھا حضرت آدم بنائے دیا دھیان مسلمان اتنا جو پیکیاں چ گئیے تو بھرا نہیں سنا جو ساونے چ گئیے تو شوہر نہیں سنا جی نیچ گائے وہ کلان ہو سی چھ یا سات بجے محمد انفیا روضہ رسول کے بیٹھن قدموں کے پاسے یا بشیر اعلان کیتا مدینے والے جب غازی نگران آئی اجڑ کے بعد نسل آباد محمد کی قبر چم کیا جان ہوں راضی ہو
راضی ہو. چند کلمٹر کے محمد انسیہ پیا دین اے جڑے شام چ اجڑ کے آئے کتن انہاں کے رسول دے روضے دے پچھاں بھائی ماوا دیاں جولیاں چ مصائب سنن لگے ہو. ملک دے بادشاہ جا کر بیٹھے ہیں. یاد رکھو تن واسطے امام حسین دا بھول کے بھی اس گھر نال دھوکا نہ کرنا. جیڑا بتول دے گھر نال دھوکا کر دے نا پیسے دی لالچ بہت بڑا دشمن ہے زہرا. باوی کوئی میری منت نے ہر شاید تے رہ بینی نے اس گھر نال دھوکا نہ کر. جڑے نیت کے آئے وہ کزا نو پوچھے کت بیٹھی ہیں بڑی کوشش دے نال جناب فضا نو پہچان کے نا پیچھے ایک ہور بی بی بیٹھی آئی رہی تے سلام کر کے آدھے نما اما فضا اما یہ جیڑی تیرے تو زیادہ ضعیف ہے یہ کون ہے؟ فضا دی حاضری زینب بنت علی. تہاڈی رسلا باد ہوئے اٹھیے اٹھیے ایک قد سید سجادہ نبیس ایک قد باقر العلوم دا دوہاں پتران دے ہاتھ محمد دی قبر تے رکھے ابھی ناما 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 ذرا قبر تو باہر آؤ نا تے غور نال ویکھو میں تھوڑے بچا آئی ہاں اپنے کو تھوڑی جی مدد کر دے بھائی دو ہنجوں آوے میں روما نہیں میں نہیں مطمئن. بڑیاں مدرسہ پڑھیاں کوئی حسرت باقی نہیں. جیڑا بندہ بتول دے پتران عقیدت نال نہیں نہ روندا او حسین دا لگدا کچھ میں کیوں نہ آکھاں جو بی بی آکھے میں تواڈے بچا آئی ہاں اپنے کوہاں کچھی آلو میں کیوں نہ آکھاں جو بی بی فرمایا ہو سی نانا میں تیرا قائم بچا میں تیرا بقیت میں تیری حجت سونا پہ سنتے ہو جی چار مزار شک ہو گئی بھائی جتنے سید بیٹھے ہو غیر سید تن واسطے امام حسین دے اوکے ساتھ پیغمبر فرمائیں دین بیٹی عادل پیوں کی دھیے نانا پہ پوچھ دئی سلام ہیکی تے تے صاف ہو گئے. بھائی پرانے بندے بیٹھے ہو سلام ہیکی تے تے صاف صاف ہو گئے. بابا جی گل بخاری صاحب گل تھوڑی بھی سونی ہے جو تھک ہوا بندہ ساہ کٹتا ہے لیکن ڈاکٹر آدھے جڑا اندروں زخمی ہو جی آزاد ٹوٹے ہوئے
بیٹی سلام ہکی تئی صاحبوں کڈن نانا میں دو گلا کرنا ایک شکوا کرنا ہے ایک شکریہ ادا کرنا پر میں نے شکوا کہنا بیبیا بیبی امتی بیٹی کیوں نانا چھتی دلیا عیسا دے امتی چادر دے والے امتی نہیں اللہ بیٹی ہے تو شکوا ہے دوجی کہڑی گل فرمائیں شکریہ شکریہ کہندا میری سائنا دی پکھیاں پرندیاں بیٹی امتیاں دا شکوا تے پکھیاں دا شکریہ بیٹی سلام ہکی تے تسا بہو کڈنی نانے دے گل چپائیں چپائیاں مسلسل زندہ نہیں